اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ۔ اڄ کل میڈیا دے اُتے ٻہوں وائرل ہویا ہے ایشو ثانیہ زہرا دے حوالے نال۔ ایں ٹائم ساݙے ملتان ہائی کورٹ بار دے سینئر وکیل ساݙے نال موجود ہن، قاضی غضنفر حسین صاحب۔ آپ دے نال گفتگو کریسوں کہ آپ ایں کیس کوں کیویں ݙیہدے پئے وے اور اے جیڑھا ظلم ہے، ایسا ظلم کب تک تھیندا رہسی ساݙی ایں سوسائٹی دے وچ یا ساݙے وسبے دے وچ؟ تاں گفتگو والے پاسے ویندے ہیں، انہاں کول ڄاݨدے ہیں کہ اے ایں کیس کوں، ایں میٹر کوں کیویں ݙیہدے پئے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رضوان بھائی، سب توں پہلے تاں میں جھوک دا شکریہ ادا کرینا کہ اس دی کاوشاں نال اے جیڑھا پسماندہ علاقہ ساݙا جنوبی پنجاب ہئی، ایکوں تساں ذرا ہائی لائٹ کیتے، اپ کیتے، سارا کجھ کیتے، ورنہ اے وݙے اخبارات اور وݙا میڈیا جیڑھا سارا کجھ ہمیشہ اوہو حاوی رہیا اور اوہو چھایا رہ ڳیا۔ اوں اپݨی مرضی نال ایلیٹ دے وݙے وݙے لوکاں دے انٹرویو گھنݨے تے انہاں نے اے تلویں سطح تے جتنے ساݙی عوام، ماسز، ساݙے سدھے سادے غریب لوگ، انہاں دی آواز اڄ توڑیں کہیں نے بلند نہیں کیتی۔ تو میں تہاݙا اے شکریہ ادا کرینا کہ جھوک دے حوالے نال تساں اے سب ڳالھیں ہݨ اڳاں گھن آئے ہو میڈیا تے فرنٹ اچ، اور لوکاں کوں اویئرنیس بھی تھئی ہے ایں بارے میں۔ گزارش اے ہے کہ ایں ویلے تہاݙا جیڑھا میرا انٹرویو گھنݨ دا مقصد اے ہے، او ساݙا ہک ملتان دا بہت بڑا سانحہ، ثانیہ زہرا the murder ہے۔ ثانیہ زہرا سید اسد عباس شاہ صاحب، جو کہ ساݙے ہک بڑے مرکزی لیول they ساݙے لیڈر ہن، زمیندار ہن، تݙے دار ہن، چوک کماراں امام بارگاہ مسجد دے متولی بھی ہن۔ انہاں دی بیٹی کوں اے جیڑھا بہیمانہ بڑا ظلم دے نال، تشدد دے نال اے مرڈر کیتا ڳئے۔ اور افسوس صرف ایں چیز دا ہے کہ اوں مرڈر کوں چھپاوݨ دی خاطر انہاں نے مختلف رنگ اختیار کیتے، حتیٰ کہ اے میں ایں بارے چ لفظ میرا بھاویں سخت سمجھو، ساݙے جیڑھے جتنے بھی اتھوں دے ساݙے عوامی نمائندے ہن، اسمبلیاں دے ممبران، لیڈران ہن سارے، انتہائی افسوس نال آکھݨا پوندے کہ انہاں نے بھی پتہ نہیں پیسے دے زور تے، سفارشاں دے زور دے اُتے انہاں نے حق کوں چھپاوݨ دی کوشش کیتی ہے اور ول ایکسکیوز بھی کیتے کہ جی اساں ایں سمجھے، اوں سمجھے۔ میں آہداں اسد شاہ دی بیٹی نہیں، او ہک قوم دی بیٹی ہے، مسلمان ہے، سید زادی ہے، اوندے نال ظلم، خواہ کسے دی بھی بیٹی ہے، ساکوں حق دا ساتھ ݙیوݨا چاہیدے، ظالم کوں کنڈم کرݨا چاہیدے۔ ظالم کوں کنڈم کریندے ہوئے قرار واقعی سزا ݙیوائی ونڄے، تاکہ آئندہ اس طرح دے واقعات کرݨ دی کہیں کوں جرات پیدا نہ تھئے۔ جہاں تک کرائم اور ایویڈنس اور فارنزک وغیرہ سارا کجھ ہے، اوندے وچ ہݨ تمام چیزاں تقریباً عیاں تھی ڳئن کہ او ثانیہ زہرا the murder ہے، جیویں کہ اوندی ڈیڈ باڈی لٹکی ہوئی اور اے اور صوفہ اور بیڈ، اے سب چیزاں بار بار آ چکن، ریپیٹیشن ہے، میں او نہیں کرݨا چاہندا اس دے وچ، میڈیا وچ بھی۔ تے اتوں ثابت تھیندے کہ اے اوں بچی the murder تھئے۔ ایں حوالے نال اساں بالخصوص میں، میری کمیونٹی، میں ہک اپݨے قاضی خاندان دا سربراہ بھی ہاں، بحیثیت ہک سربراہ میں لائسنس دار بھی ہاں اور تݙے دار سارا کجھ۔ میں اسد عباس صاحب دی فیور دے وچ اساں ہک ایجیٹیشن بھی کیتا ہئی پہلے بھی۔ ہݨ بھی شاہ صاحب کوں میں آہداں کہ انشاءاللہ تیری اس مظلوم بے قصور بیٹی the murder اے رائیگاں نہ ویسی، اساں ایکوں توڑ تک پرسو کریسوں اور انشاءاللہ جیڑھا ملزم ہے اوکوں قرار واقعی سزا ݙیویسوں۔ اسد عباس شاہ، توں اپݨے کوں کلھا نہ سمجھ، پوری قوم تیرے نال ہے، بلکہ ہݨ تاں تمام لوگ انٹرنیشنل لیول they اُتے تیرے نال تعاون کریندے پئن، او کریسوں اور انشاءاللہ ایکوں اساں ایں جیڑھا نتھارا ہے ایں مرڈر دا، اے ہر صورت تھیسی۔ علی رضا سزا تھیسی، پھانسی تھیسی، اساں ایکوں نہیں چھوڑݨا۔ اساں ایندے نال۔ قاضی صاحب، جیویں کہ تساں ڳالھ کریندے پئے وے کہ ہک صاحب حیثیت آدمی، ہک جاگیردار آدمی، ہک مطلب ہک نامور آدمی کوں، جیویں کہ اساں ݙٹھا ہے کہ انتظامیہ دی سستی، ملتان پولیس دی سستی، ملزماں کوں گرفتار کرݨ دے وچ، اگر ہک ایݙا وݙا بندہ انصاف لوݨ واسطے یا اپݨے حق دی خاطر اتنی ہک خجل خواری کٹیندا ہے، تے جیڑھا مزدور ہے، جیڑھا کسان ہے، جیڑھا ݙیہاڑی دار ہے، اگر اوندے نال اے تمام کجھ تھی ونڄے، تاں تساں کیا سمجھدے وے کہ اے دوہرا معیار اور ݙو قانون پاکستان وچ کیوں ہن؟ جی، اے تہاݙی ڳالھ بالکل صحیح ہے اور ہو بھی ایہو کجھ رہیا۔ ایں کیس کوں بھی شروع شروع وچ انہاں وݙے لوکاں نے ایں کیس کوں خراب کرݨ دی بڑی کوشش کیتی، لیکن ول اوہا ڳالھ آ ویسی، اے تہاݙا میڈیا نے انہیں ایں ڳالھ کوں بڑا ہائی لائٹ کیتے۔ اے سارے لوکل میڈیا نے بالخصوص جیویں جھوک ہے، کیونکہ ورنہ اے ساݙیاں خبراں، ملتان دیاں خبراں کوں تے اپر پنجاب والے تے یہ تے وہ، او کوئی خبر ہی نہیں سمجھدے، ساݙے مسائل کوں کوئی مسئلہ بھی نہیں سمجھدے۔ حالانکہ ایں علاقے دا ایک بہت بڑا مرڈر ہے، انہاں دی اخباراں دے کدے خبر تک نہیں لڳی، کوئی قسم دا انہاں نے اس طرح دے انٹرویو۔ لیکن تساں انشاءاللہ، اور اوندی وجہ توں ول اے تھیا کہ ہݨ او جیڑھی انتظامیہ، پولیس یا دوسرے لوگ جیڑھے ذرا تھوڑے جہے پٹڑی توں لہہ ڳئے ہن، او انشاءاللہ واپس آ ڳئن، انسان بݨ ڳئن اور انسانیت دے ناطے اور بینگ اے مسلم انہاں کوں احساس تھئے کہ اساں اے غلط کریندے پئے ہاں، ساکوں ایں مظلوم دا ساتھ ݙیوݨا چاہیدے اور ملزم کوں سزا ݙیواوݨی چاہیدی۔ قاضی صاحب، ہک طرفوں تاں سݨن دے وچ اے آندا پیا ہے کہ ایں بچی the murder ایں واسطے کیتا ڳیا ہے جائیداد دی وجہ کر کے۔ ݙوجھے طرفوں، کیونکہ مختلف خبراں ہن جیڑھا کہ میڈیا دے اتے سامݨے نظر آندیاں پئین، ݙوجھے طرفوں اے وی آیا کہ علی رضا دیاں ڈھیر ساریاں شادیاں، جبکہ علی رضا دی جݙݨ شادی تھیوݨ لڳی تو انہیں نکاح نامے دے وچ لکھوایا کہ میں کنوارا ہاں۔ تساں کیا سمجھدے وے کہ، کیونکہ ݙیکھو، بطور قانون دان وی اور تہاݙا اوں گھر دے نال، اوں فیملی they نال بڑے گھریلو تعلق ہے، تساں کیا سمجھدے وے کہ اے تمام وقوعہ، یعنی اسد شاہ صاحب کوں اے جیڑھا غم اٹھاوݨا پیا ہے، ایندے پچھوں کیا علی رضا دے اندر کھڑا ہے؟ تساں اے بالکل صحیح فرمایا کہ اے جیڑھا مرڈر ہے نا، ایندے پچھے جائیداد ہے، نمبر 1۔ کیونکہ اسد شاہ صاحب دا ہکو بیٹا ہئی تے ݙو بیٹیاں ہن، ہک اے ہے، ہک اوندا بیٹا جیڑھا اسد شاہ صاحب دا، او پہلے فوت ہو چکے۔ اور انہیں جیڑھیاں ہن واقعی پہلے بھی شادی کیتی ہوئی ہئی، ول ثانیہ زہرا نال شادی ہے، بلکہ ہݨ تریجھی شادی بھی سامݨے منظر عام تے آ ڳئی سارا کجھ۔ او کجھ، میں الزام نہیں لیندا کہ او، لیکن شراب کباب دا میکوں پتہ لڳے، او رسیا ہئی، جیندی وجہ توں انہیں ایکوں مجبور کیتا کہ توں ہݨ، تیرا بھائی تاں تھی ڳئے فوت، ہݨ جائیداد ہے تہاݙی ݙو بھیݨیں دی تے اپݨا حصہ گھن کے توں میرے کول آ۔ اوں جائیداد دی خاطر ایکوں ناحق مرڈر کیتا ڳئے۔ او بدبخت آ، اے جائیداد تاں ول اتھائیں دی اتھائیں رہ ڳئی، تیکوں تاں کجھ نہ ملی۔ توں کوئی طریقے نال اپݨا جیڑھا حصہ ہے شرعی لیول نال، او گھدے ہا توں سارا کجھ۔ لیکن انہیں جلد بازی کریندے ہوئے ٻہوں وݙا ظلم کیتے جو بچی the murder کر کے تے ہݨ آپ ہی تے اپݨی ساری فیملی اس دی جیڑھی ہے نا، او عدالتاں، اڄ تاریخ ہئی اس دی، اڄ اوندے تے بحث تھیوݨی ہئی، پچھے 2 تاریخ ہئی، او اپݨا 22 تاریخ ہئی، ول اوندی اڄ تاریخ ہئی، جیندے تے اڄ فائنل بحث تھیوݨی ہئی۔ انہاں نے، علی رضا نے، جیڑھا کہ مین ملزم ہے، انہیں اپݨی درخواست ضمانت واپس گھن گھدی ہے اور لہذا اس دی ضمانت خارج تھی ڳئی ہے۔ ہݨ گرفتار تھیسی، اوندی گرفتاری دا اساں ایس پی صاحب کوں بھی آکھے سارا کجھ۔ ایس پی تھی گرفتاری ہوݨ تے بعد اور انشاءاللہ اوندے ریمانڈ شمانڈ تھیسن۔ ریمانڈ دے وچ جیڑھی انہیں پریس کانفرنس وچ جھوٹ ٻولے، فلاں ٻولے، بلکہ او جھوٹ ٻولیندا ٻولیندا آپ ہی پھس ڳئے اوں پریس کانفرنس وچ، جیڑھے کہ انہیں بیان، انشاءاللہ ریمانڈ دے وچ او چیزاں بھی کلیئر تھی ویسن اور انشاءاللہ ساکوں پوری امید ہے کہ اللہ تعالیٰ حق دا ساتھ ݙیسی۔ قاضی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ کریساں، میڈیا دے اُتے اڄ کل اے وی ہوا پھیلائی ویندی پئی ہے کہ سید اسد عباس شاہ نے ایں پہلو کوں ایں واسطے اپݨایا ہے، ایں واسطے کوں ہائی لائٹ کیتا ہے، اپݨی شہرت دی خاطر، اپݨے آپ کوں پروموٹ کرݨ دی خاطر، اور مطلب اے کہ اپݨے ناں کوں زیادہ توں زیادہ کیش کراوݨ دی خاطر۔ تساں ایں ڳالھ کوں کیویں ݙیہدے؟ میں ایں ڳالھ کوں اس انداز وچ ݙیہداں، شاید لوگ میرا خیال ہے ہور سطحی انداز وچ۔ میں آہداں اسد شاہ پاپولر آدمی ہے، صاحب حیثیت ہے۔ میرا خیال ہے اتنا گھٹیا تے کمینہ آدمی کوئی نہیں ہوندا کہ اپݨے آپ کوں پاپولر کرݨ دی خاطر، ہائی لائٹ کرݨ دی خاطر اپݨی ٻچی دا مرڈر، اپݨی ٻچی دا پوسٹ مارٹم، اپݨی ٻچی دی قبر کشائی کرا کے او اپݨے آپ کوں اس دے وچ، ایویں تھی ہی نہیں سڳدا۔ اے بالکل غلط ہے۔ اسد عباس نال زیادتی تھئی ہے۔ جو کجھ تھیندا پئے، ہݨ اے تفتیش دے حوالے، ہݨ آ کے معاملات صحیح ہن اور انشاءاللہ اوکوں حق اور انصاف ملسی۔ آخری ڳالھ والے پاسے ویندے پئے ہیں کہ ہک طرفوں اے وی میڈیا دے اُتے کجھ لوکاں دا اے وی آکھݨا ہے کہ اسد عباس شاہ صاحب نے بیٹی دا رشتہ ایں گھر دے وچ تاں پاروں کیتا کہ او کروڑ پتی گھر ہئی، او ارب پتی گھر ہئی، دولت دی خاطر اے رشتہ کیتا ڳیا۔ ایں ڳالھ تے وی تساں روشنی پیسو کہ آیا کیا علی رضا اور اسد عباس شاہ صاحب ہوراں دا جیڑھا آپس دے وچ ہک لیول ہے، تساں اوکوں کیویں ݙیہدے؟ میں آہداں تساں جیڑھا سوال کیتے کہ بھئی امیر بندے ݙیکھ کے، پیسے ݙیکھ کے، اے تاں ایویں عجیب جئی ڳالھ میکوں ثابت ہے۔ اسد شاہ خود غریب ہے؟ اسد شاہ بہت امیر ہے۔ اسد شاہ دی ایسی سالڈ پراپرٹی ہے، عین مرکز دے اُتے، چوک دے اُتے سارا کجھ، زرعی رقبہ بھی ہے، مارکیٹاں دی مارکیٹاں ہوندیاں ہن پیاں، سارا کجھ۔ اسد شاہ کوئی انہاں جیون شاہ آلیاں کولوں گھٹ امیر کوئی نہیں، اوکوں کہیں قسم دا لالچ نہ ہے، کہیں قسم دی اوکوں کوئی نہیں۔ اے ہݨی کیس کوں خراب کرݨ دی خاطر اس طرح دے گھٹیا گھٹیا قسم دے الزامات لا کے کہ او دولت دی خاطر، شہرت دی خاطر، کوئی عقل مند، ذی شعور ایں چیز کوں کنسیڈر نہیں کریندا۔ ہک چنڳا بھلا بندہ، کھاندا پیندا بندہ، شہرت یافتہ بندہ، مشہور بندہ، او اے ہلکی پھلکی شہرت دی خاطر اپݨی ٻچی دا مرڈر اور یہ اور سارا کجھ جناب ہے۔ قطعاً نہیں، غلط ہے، بالکل غلط ہے۔ میں اسد شاہ وغیرہ، اساں بچپن توں خاندانی طور تے اساں وݙے چھوٹے سب اکٹھے چلے آ رہے ہیں، سب کجھ ہے۔ میں انہاں کوں پورے طور تے ڄاݨنا، ان دا والد، دادا، نانا، نہ او ایں کماش دے بندے ہن، نہ ایں سوچ دے بندے ہن، نہ ہی او حرص لالچ کے انہاں جائیداد دی خاطر سارا کجھ۔ ہاں جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، جیویں کہ اساں گفتگو، تمام گفتگو تھیندی پئی ہے۔ اچھا، اوندے تے یقیناً بڑے دردناک اے ہک وقوعہ جیڑھا ہے کہ 2 محرم کوں تھیا کہ شوہر نے اپݨی بیوی کوں دولت دی خاطر، جائیداد دی خاطر، زر دی خاطر، کیونکہ او اوندا اکلوتا بھائی ہے جیڑھا کہ 8 مہینے پہلے، محرم توں 8 مہینے پہلے جیندی موت واقع تھئی، اور اوں توں بعد جائیداد دی خاطر، دولت دی خاطر علی رضا نے اپݨی بیوی کوں کوشش کیتی کہ میکوں اے جائیداد مل ونڄے۔ جݙݨ اوندی او کوشش ناکام ثابت تھئی، ول اوں توں بعد اوندے کولوں ٻیا کوئی چارہ کوئی نہ ہئی، انہیں ثانیہ زہرا دا قتل کر ݙتا۔ تاں ناظرین، آخری پیغام اساں قاضی صاحب ہوراں کول گھنسوں، تاں اوں توں بعد اساں جیڑھا نا آخری پیغام والے پاسے ویندے۔ جی۔ ہک ایں ضمن وچ میں اے ڳالھ کریندا ونڄاں کہ بہت ہی سینسیٹیو اور اہم ایشو ہے پارا چنار دا۔ اڄ کل اے سارے ملک دے وچ دہشت گردی دے حوالے نال اور فرقہ واریت دے حوالے نال کہ جیڑھا کجھ پارا چنار اچ تھیندا پئے کہ اتھوں شہداء کوں مرڈر کیتا ونڄے، نوجواناں کوں، سارا کجھ، سب کجھ تھیندا۔ لیکن افسوس ہے کہ ساݙی حکومت کس مسئلے دا شکار ہے کہ انہاں کݙہیں بھی ایں ڳالھ کوں نہ کنڈیم کیتے، نہ اخبارات، نہ ساݙا میڈیا اور اے سارا کجھ۔ اے جتنا بھی ایں چیز کوں چھپاوݨ، چھپ نہیں سڳدی اے ڳالھ، لیکن کم از کم اللہ تعالیٰ ݙیکھدے، اللہ تعالیٰ کوں سب چیز عیاں ہے، جے سارا کجھ، لیکن انہاں ارباب اقتدار اور حکومت اور سارا کجھ یہ وہ، میں انہاں تے افسوس کریساں کہ ہک اٹھ دی لت کٹ ݙتی ہے سندھ دے وچ انہیں وݙیرے نے، تے جتنا واویلا اور کیتا ڳئے۔ چولستان وچ۔ اور اٹھ، جی ہاں، چولستان۔ اور اٹھ دے او ٻاکڑ رووݨ، ٻاں ٻاں کرݨ کے فریاد پیا کریندے۔ تے انہاں کوں او تاں ٻہوں نظر آئے اور انہاں نے ٻہوں کیتے۔ جنہاں شہداء دے ٻچے، انہاں دے سامݨے ٻچے، بیٹیاں، بیویاں شہید پیاں تھیندن، سر قلم پئے تھیندن، انہاں کوں اے نظر نہیں۔ خدا دا خوف کرو، اے مصلحتاں توں باز آ ونڄو۔ تمام مسلمان دنیا دے وچ بہن بھائی ہن آپس وچ، اگر کتھائیں کہیں دے نال ظلم تھیندے، آواز بلند کرو۔ ایویں فلسطین دے وچ ساݙے غزہ دے جو کجھ تھیندا پئے، ایون ایران دے نال جو کوئی زیادتی پئی تھیندی ہے، پتہ نہیں کیوں خاموش ہن۔ تو انشاءاللہ میکوں آکھݨا ہے، میں ہک شیعہ بندہ، امام زمانہ فریاد ہے، تشریف گھن آسن انشاءاللہ، ول انہاں سب دا حساب کتاب تھی ویسی۔ ہاں۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔